او بچه، تو برای چیز اینجی آمدی؟ خبر نی استی اینجی کویټه، کویټه. بلچی گم شو، هر للو پنجو اینجی آمدین، زدین ماحول از مور خراب کدین. فهمیدی؟ دیگه دفعه تور اینجی هوش نکنو. برو. ما چیز خبر شمو مردم ایتر استی؟ نموفاموم چیز گفتی. همی تور گفتونش مه سرم درک نموشه. بوگی یک دفعه دیگه چیز گفتی او مردمی آزره کویټه؟ تور نگفتم دیگه اینجی نیو؟ فهمیدی؟ الا گم شو از اینجی. تور دیگه دزی گلی دوشید نکنم. ازی کویټه خو بیلو، ما تور ازی دنیا گم مونم این دفعه، فهمیدی؟ کش بیدی بعد بای زوی. بیا باری، ای به خدا دیونه شده. ای چی رقم مردم استه؟ از یک خون، از یک منطقه 2 روز پیش آمده، مو 2 روز بعد آمده. چی فرق مونه؟ هله کو ما بورم، امی خو به یا سنگ بال پرتاونه سر خو ده تایش میگره. خدا حافظ تو لاله، دیگه دمزی گلی نماییم. اگه تو موگی دمزی کوچه مو نمایی، نمایی، نمایی. تور باز هوش کدم زوی اینجی؟ باز آمدی؟ این دفعه د میرآباد خود خو رسوندی، ها؟ صبر کو، ما زوی کار تو درم. دیگه به خدا اگر د میرآباد یا د بروری بیگیشتم، ما رفتم. ما همو منطقه خوبه برایم بلی کو میگیشتم آزاد، د منطقه خو میگیشتم، د آغیل خو میگیشتم، هر جای وطن خو مورم میگیشتم. شمو مردم به خدای نمفاموم چی رقم استید. بور بچه، ما تور اول گفته بودم که تو د افغانستان همونچی خوب استی. از بلی کو تا شده اینجی شما چی کار مونی نه؟ به درد هیچ چیز نموخورین. والله که از کروٹی شما بیترین، شما کچریا. خدایا، ازی سسیا مو یک روز حال ندره. تو امینجی د پارک مور نمیله. ازی ټیرا. اوف خدا. ای بابا، امی مرده یک جای د حال نمیله. ما چی استایل زده آمادم، توخ کو. امینجم د پارکم از پس از ما میه ای مردم. ما چی خود خو با کلاس کدم. او دختر، ما تور یک گپ موگم، فهمیدی؟ دیگه این دفعه شمور ده اینجی هوش نکنم. تمامی کویټه ر زدین مردار کدین کنگی ازی کالا پوشیدون خو. چی پوشیده؟ خیال چیز کده ای یورپ، استرالیا یا گو ملک امریکا یا؟ آدم باش آدم، فهمیدی؟ صحیح کالا بپوش. مردم زدی خراب کدی. دختروی ریزگو از مو شمو بدبلا یاد میگره. ما بورم بابا، شمو یک روز مور ده حال نمیلید. مو ده هر جای باییم، همی شمو مردم موره یک تاریخ موگید. یک دفعه ده وطن بایید که مو چی رقم خدمت منی شموره. ها، ما رفتم سن وطن. عزیز شمو مو ده یک جای حال نداشتی، نه ده خانه، نه ده پارک، نه ده دکان، نه ده کوچه، هیچ جای حال نداشتی.